أرتغي أوبير قري قطابية از مصطفى الحسن اختصاصي كمتر مستوى كمترم درسام ما بريا سر برنامج مايكروسوفت اكسس جوانيا بكرنا برنامج مايكروسوفت اكسس ما برينا ودايوا من عملي جوات جدوي بري هموا مايكروسوفت اكسس برنامجي مايكروسوفت اكسس برنامج مايكروسوفت اكسس افيد هزارو سيا دازار سيا مايكروسوفت اكسس دازارو ده هيا دازار هفت هيا دازار سيزده هيا دازار شانزده هيا دازار نوزده هيا بجا سر اساسي كتابي ميشن بجا دازار سيا مايكروسوفت اكسس جو تكليك ما بربو ستارت كليك سر ستارت اول بروجرامز مايكروسوفت اوفيس مايكروسوفت اكسس ستارت اول بروجرامز مايكروسوفت اوفيس من مايكروسوفت اوفيس مايكروسوفت اوفيس كليك سر مايكروسوفت اوفيس دورانا كي كليك سر مايكروسوفت اكسس ابنو اكسس 2010 اكسس 2010 اكسس 2003 بمعنى بر بريا جو تكليك بريا جو تكليك سيرفي برنامجي جو تكليك برنامج مايكروسوفت اكسس فابو روي برنامج مايكروسوفت اكسس روي برنامج مايكروسوفت اكسس اتش بي جديد روي برنامج مايكروسوفت اكسس اتش بي جديد جي تايتل بار شريطة ناف نيشان تايتل بار شريطة ناف نيشان منيو بار شريطة لستة منيو بار شريطة لستة تايتل بار اف تايتل بارا تايتل بار اف تايتل بارا ابي اس بي over close restore down minimize او اف تايتل بارا منيو بار اب منيو بارن اب منيو بارا اب منيو بارا اب نو منيو بار بيج ديج كوما كنابا كوهر نابكي بيج ديج كوما كنابا كوهر نابكي فرماني وين تايبت هينا لستكوي هيا هر نافك شوان لستكي قوة دقريت كوهر لستكي كومكا فرمانة تدعي هر فرمانكي كاريوي تايبت هيا اف منيو بارا امين اساسيي داتابيس تول بار داتابيس تولز بار او جي بيج ديد جي كومكا اف داتابيس تول بارز داتابيس تول بارز تول بار او جي بيك ديد جي كوما كوينيان كو هر وينيكي فرمانكي تايبات دنوينت هر فرمانكي كاري خوي جدا حيا هر فرمانكي جوان وكا نولفر افنيو فكرنا فايلكي نو اوبن فكرنا فايلكي فكرتي سيف فكرتنا فايلي امين يكو دورا شوارا شارحين ورك سبيس اف بينتي ورك سبيس أبجي هيك زعم لي تيدا شغلي تاسك بين أف تاسك بينا أف همو تاسك بينا الفردا كانت تجاوز دوسي درس بدي ستاتس بار أف ستاتس بارا أف روي برنامج مايكروسوفت أكسس روي برنامج مايكروسوفت أكسس دي ساعدك أمين إعادة كن روي برنامج مايكروسوفت اكسس بيج دي جي روي برنامج مايكروسوفت اكسس بيج دي جي تايتل بار شريطة ناف نيشان ديتا بكارينا شريطة ناف نيشان ديتا بكارينا بو ديار كرنا نافي فايلي هاتي فكرتين هم فايلة كيف فكرينينا ديتا بكارينا بو ديار كرنا نافي فايلي هاتي فكرتين كرتنا بنجرة بروجرام كشكرنا مذكرنا كرتنا بنجرة بروجرام كلوز اكزيت كلوز وكيكن قلتنا بنجرة بروجرام ريستور داون كتشكر ما ذكرنا بنجرة بروجرام ومينيمايز وماكسمايز مينيمايز إني أنا خواري بنجرة بروجرام أدوي منيو بار أدوي منيو بار بيك دهيد جي كوما كنابا كوهر نابا كيوي لستيك بخوفا دقريد كوهر لستيكي كوما كفرماناتي دهيا هر لستيكي
کۆمەکە فەرمانەتی داهەیە ئەو هەر فەرمانێکی جوان کاری خۆی جدا دکە ئەبنە نیو بار داتابیس تولبار داتابیس تولبار داتابیس تولبار ئەویشی پێک دەهێت ژی کۆمەکە وێنەیان کو هەر وێنەیەکی فەرمانێکی دنەوینێت و هەر فەرمانێکی کاری خۆی جدا هەیە پیرە بە یەکی دیجی هەیە formatting datasheet formatting datasheet or formatting datasheet formatting datasheet formatting datasheet او جي بيك دي جي كومكا وينيان كو هر نوينيكي فرمانكي جدا دنوينيت واف دات formatting datasheet اف تي دوسي اخو بي امدتكي و جاهزتكيش نفيسينيرا فونت كفونت بجهريني كشيوي خانة بجهريني خشتي شات شبكي ديوار الوان وحط كابنت تشمل تاج بي أمي بني إن شاء الله يكو بيرا من قالا تاسك باين كن تاسك باين أف تاسك باينا افتشلو فايلك انو تشبكي بلانك داتابيس جاوا فايلك انو تشبكي يعني فايلك يعني صفحة تشبكي مشروعك حسب تشتي مطلوب شوا اف مقصد اف تاسك بينا اف الفردة يعني فايلك يفكري تفكي اف تاسك بينا بيرا ستاتس بار افي بني شريطة بني ستاتس بارا نم يعني نو ناشغلش ما شغلنا كريا او ورك سبيس او ورك سبيس ها جهه شغله اوكا جهه كزامبي تيدا شغله اف ورك سبيس اف بدايه ده اف روي بروجرامي مايكروسوفت اكسس بو روي بروجرامي مايكروسوفت اكسس من شامته دوسه كي درست لكي طبعا قالك ليش ورا الدرس ده دوسه وداتابيس هر يكن دوسا وداتابيس هر يكن هاجا ما جو دوسا هاجا ما جو داتابيس ما دي سنه كي مشكله داتابيس هنا الفردا شاوانيه درس كرنا دوسه كي طبعا هي بيت كم ديم دفتر دول برودة بن وقالقالي را هون دفتر معلومات شغله بنفيسن يعني افهموا شو مطلوبن الامتحان ده شاوات دوسيه كي درستكي بري هم بيشتي فكرنا بروجرامي مايكروسوفت اكسس امين التاسك بين ده الفردا التاسك بين ده امين كليك السر بلانك داتابيس كن بلانك داتابيس كليك السر فيكن ضربك كليك السر كن شي ما كليك السر كر بجنيت الدايلوج بوكس اف ويندو اف شاشه مرات كبي اف بيجن فايل نيو داتابيس يعني تي دوسيك نيو تشيكي بجا دوسيك نيو كتشيبكي بري هموي الفردا الفايل نيم ده تنافكي دوسي تشيكي الفردا الفايل نيمه تنافي دوسي الفردا تشيكي نافي دوسي الفردا تشيكي ما قلتي صفايانز دي زانستي بي صفايانز دي بتدري زانستي بي ويجي بي مشكله بعملينا ما نافا كاف نافي دوسي تحت درس كرين تلكر فقري او الفر سيف ان جهه فقرتنا وي سيف ان بيجكا ها اف تابعي بها كليك السيرفي بكن الستيك باك بي الفي الاستدت بنيت تدفيل الكيدري خزنكي في دوسيه كتنوتشتكي مثلا امي بيجن اي وقت ما جو اي اف الفردا فولدرين زي وي لوكالي دا في لوكال ديسك اي اف زي هارد يا زي جهاز خزنه كمبيوتر طب في فولدر كي نيو تشيبكي فيا نيو فولدر create new folder الفردا نمرن create new folder كي نيو تشيكي نافي وي فولدر تشيكي دي سانك access مثلا تبكي access اوكي تيما جو اوكي الفر
طبعا الفيرما نافي وي تشيكر نيم نافي وي فولدريا اوكي الفردا اف اكسس حتى تشيكر تشيما جوتيت كرييت تشيما جو كرييت و دوسي ما اتا دور سكرين و دايلوج بوكس دوسي اتا فكرين كرييت افنو دوسا هاتا دور سكرين نميرن واجه بدنا غيري واجه هاوي او تاسك بين شو و نميرن نافي فايل فر هاتا خويا كرين الفيشاليتي دا نافي فايل هاتا خويا كرين داتابيس اكسس 1000 الفرد 1000 فورمات اف روي دوسيا كما دوسكريا روي دوسيا كما دوسكريا روي دوسيا كما دوسكري اشتشيبيك دهيت روي دوسي كما دوسكري اشتشيبيك دهيت بيك دهيت جي اوبن كاتا خشتك دروس كربي تي وي خشتي فاكي ديزاين تي تصميماوي غيريني كتب فيت بغيرين تصميماوي الديزاين تغيريني نيو تي كنوفتكي بشكا كتازا يا كنوفكي او الفر ديليت تبقى حذف بكي او بشكا كتب فيت بحذف بكي او الفر خصائص دوينه كيلو تفيت فان او خشتي الفرد خويا ممكن تشكلي خويا بكري اشترى اهم شيء هون بما افهر شهر دقمينا open design new delete open design new delete active نابي كما ني active نو كفان active delete لان ما هيش جدولك شيء نكريه بيشكين دوسي بيشكين database يعني بيشكين دوسي ايش بيك دهين objects يعني بيشكين وي objects يعني بيشكين دوسي بيشكين database ايش بيك دهين يك tables do queries أمين هذه كده راني بناسوي جبن يك tables do queries say forms char reports pages شش macros haft models أفهر haft بشكين database haft بشكين database tables queries forms reports pages macros بشكين database click insert tables أفهر سي بشكين table خوياتكن create table in design view create table by using wizard create table by entering data create table in design view create table by using wizard create table by entering data अब بشكل tables queries अगर بشكل we haben بدون نعبر create query in design view create query by using wizard create query in design view create query by using wizard forms design create form in design view و create form by using wizard reports نفسها قلتني create a report in design view و create a report by using wizard page create data access page in design view و by using wizard و already exist edit web page that already exist macro تشغل macro تشتكي بشكل منين و models